زانتکار ادا ہوار انت۔ و واجہ فاروق بلوچ منی ہما موجود ہیں، ما آئی ءَ لہتیں سوال کنیں کہ فاروق صاحب، زبانے بہ بی یا کلچرے بہ بیت یا قومی لہتے لوٹ بہ بنت، ایشی ءَ یک نیشنے گوشنت۔ نوں انونیں دور ءَ ما نیشن ءَ چون ڈیفائن کنیں؟ تو نیشن ءِ گپ ءَ جنگ ءَ یا نیشنلزم ءِ گپ ءَ جنگ ءَ، دوئیں مختلف چیز آں۔ بالکل سر۔ ٹھیک ہے نا؟ نیشن ءِ تعریف ایش انت کہ یک قوم ءِ فارمیشن چون بی۔ تو اگر جوزف اسٹالن ءِ یک کتابے قوم و قومیت، ماڈرن کہ ڈیفینیشن ہے نیشن ءِ، اے اصلا فرسٹ ورلڈ وار ءَ پیشا اے نیشنلزم اور اے وڑ اسٹیٹس آنی شاید تصور نہ بوتا یا باز کم بوتا۔ بالکل۔ فرسٹ ورلڈ وار ءِ رندا کہ جرمنی ءِ سرا باز پابندی جنگ بوتا اور اودا کس مطلب جرمناں چون کرتا کہ بالکل جرمن اور یورپ ءِ کمزور تریں ملک جوڑ بوت، اودا کس پدا نازی ازم جوڑ بوت۔ جی۔ یا ما فاشسٹ ہم گوشاں، فاشزم ءِ بنیاد تنگ نظر قوم پرستی۔ جی۔ پیشا وسیع النظری بوتا، اے چیز برداشت بوتا، قابل قبول بوتا۔ بالکل۔ آئی رندا اے ماڈرن نیشنلزم ءِ بنیاد ایر کنگ بوتا۔ باقی جہاں تک نیشن ءِ تعلق انت، جوزف اسٹالن ءِ کتاب قوم و قومیت ءَ بوان، آ ماڈرن ڈیفینیشن اے وڑ کرتا کہ ہر وہد یک سماجی گروہ ءِ جغرافیائی، سیاسی، معاشی و معاشرتی مفادات مشترک با، تو یک قوم ءِ فارمیشن کمپلیٹ بی۔ جی۔ آ سماجی گروہ ءِ تہا بے شک 50 مردم آں، جی۔ 200 مردم آں اور آنی مختلف زبان آں۔ جی۔ بچار زبان المی نہ انت۔ جی۔ زبان کمیونیکیشن، وے آف کمیونیکیشن ہے۔ جی۔ تو ہما زبان ءَ پرا پریفر دیگ بی کہ آ درستانی واسطہ قابل قبول بی اور درا آئی تہا گپ جنگ و زانگ بہ با۔ تو قوم ءِ واسطہ کہ است اے المی کہ آئی یک جغرافیائی باؤنڈری والے بہ بی۔ بالکل۔ آئی سیاسی ادارہ بہ بی، یک سیاسی گورنمنٹ بہ بی، یک سیاسی فارمیشن بہ بی، آنی ثقافتی و سماجی ادارہ کمپلیٹ بہ بی اور معاشی منڈی گون بہ بی۔ لہذا وہدے کہ جغرافیائی، سیاسی، معاشی، معاشرتی مفادات مشترک باں، جی۔ یک قوم بنیادی۔ بالکل۔ آئی واسطہ اے ضروری نہیں کہ آ یک پت ءِ اولاد باں۔ یک پت ءِ اولاد بہ بی۔ یا یک نسلی گوشگ بی، یونی بلڈ ءِ تصور نیشن ءِ واسطہ بوت نہ کن۔ آ ایتھنوگرافی ءِ تہا تو شت کن، نیشن ءِ تہا یا نیشن ءِ ڈیفینیشن ءِ تہا آت نہ کن اے چیز۔ تو گوشگ گشیں کہ یک زبانے ءَ گوں بندوکیں آئی ءَ یک نیشنے گوشت کت نہ کنے۔ نہ، زبان بچار یک نیشن ءِ تہا من ترا مثال ہم دات کنیں۔ مثال ہم ما گوشنت کہ افغان مہاجرین۔ جی۔ ٹھیک ہے نا؟ افغان مہاجرین ءِ کہ لفظ ہم ما استعمال کناں، یوکا پشتونانی واسطہ استعمال نہ بی۔ افغانستان ءِ ہر مرد کہ ادا آتا، آئی ءَ ما افغان مہاجر افغان گوشاں۔ مہاجر۔ اور تاریخ ءَ آنا افغان ملت گوشگ بی۔ ملت یا قوم یکے چیزے۔ جی۔ تو آدی تہا تو بچارے چنچو زبان ءَ، پشتو ہستیں، ازبکی ہستیں، تاجک ہستاں، بلوچ ہستاں، ہزارگی ہستاں، دری ہستاں، چچن ہستاں، ترکمین ہستاں، پرشین ہستاں، کرگیز ہستاں، مختلف زبان اودا۔ ایوگا اوگانا۔ لیکن آنی چونکہ جغرافیائی، معاشی، معاشرتی و سیاسی مفادات مشترک آں، جی۔ آ یک قومے۔ انڈیا ءِ جی، میں کون ہوں؟ میں انڈین ہوں۔ گوشن نا؟ بالکل۔ انڈین ءِ فلم آنا گوشن انڈین ءِ۔ انڈیا ءِ تہا 4200 زبان گوشگ باں۔ بالکل۔ مستریں زبان کجا انت؟ آ ہندی انت کہ درستانی واسطہ قابل قبول انت۔ لہذا بلوچ یک قوم انت۔ بلوچ ءِ باروا من گوشاں کہ ایشان تہا ہشت نو زبان گوشگ بی۔ بالکل۔ مستریں زبان بلوچی انت کہ درستانی واسطہ قابل قبول انت۔ چہ کوئٹہ نندوکیں مردمے، چہ کیچ نندوکیں مردمے بلوچی زبان۔ بالکل۔ دگہ کسانیں کسانیں زباناں آ علاقائی حوالہ تو چی بی، گوشگ بی، بالکل۔ لیکن آنی انکس ایریا واسٹ نہیں۔ نہیں۔ بلوچی زبان ہر قبیلہ واسطہ، ہر مردمے کہ آ بلوچی، وتا بلوچ گوشی، آئی واسطہ قابل قبول ہے۔ تو ہر قوم تہا تو بچارے یک زبان ہے بالکل، ایک سنگل لینگویج کہانی ہے، یہ بالکل یک غلط کانسیپٹ ہے۔ امریکہ تو بچار 50 اسٹیٹ ہیں۔ چنچو ایتھنک گروپس آن اودا موجود آں۔ بالکل۔ دران امریکن نیشنلٹی یا نیشن گوشگ باں۔ بالکل۔ گرین کارڈ ہولڈر ہیں، آ امریکن نیشن ہیں۔ نیشن۔ گسا وتی زبان تہا گپ جناں۔ بالکل۔ لیکن ملک تہا امریکن انگلش تہا گپ جناں۔ پرچہ درستانی واسطہ قابل قبول ہے۔ یہ تو یک وے آف کمیونیکیشن ہے نا، رابطہ یک ذریعہ ہے۔ بالکل۔ باقی جہاں تک قوم واسطہ کہ آ قوم فارمیٹ کا، ہاں تو آنی معاشی منڈی ہے۔ بالکل۔ معاشی منڈی آ ٹائم ڈیولپ بی کہ تئی یک جغرافیائی باؤنڈری والے بہ بی، بالکل۔ اور تئی یک سیاسی ادارہ تئی بہ بی۔ بالکل۔ معاشی مڈی کہ ڈیولپ بی تو تئی سماج ترقی کن۔ بالکل۔ تئی معاشرتی ترقی بی۔ اے چار چیز المی ایں قوم واسطہ۔ زبان انکس امپورٹنس، زبان صرف کمیونیکیشن ذریعہ ایں۔ ٹھیک ہے نا؟ اور مستر زبان ہمیشہ مرکزیت حاصل کن۔ نوں ایران ایں، ایران چنچو زبان تہا گپ جنگ بی بچار۔ سک باز۔ سک باز۔ بلے پرشین درستانی واسطہ قابل قبول ایں۔ ادا زاہدان بزور تا میر جاوا، بزور تا ادا تبریز، اے دراں سرزمین مختلف زبان ایں۔ بالکل۔ بلے پرشین ہر یکے زان۔ زان۔ شاید کردی کس، انکا درا ایرانی کردی نزاناں۔ بالکل۔ یا عربی درا نزاناں، بلوچی درا نزاناں۔ بلے پرشین درا زاناں۔ چاہے بلوچ ایں، پرشین گپ جنگ ایں، کردی ایں، پرشین گپ جنگ ایں۔ لیکن آ کہ پرشین زان، آ شاید کردی ادا گپ جن نہ کناں۔ تو اے قوم فارمیشن ہمے وڑ بی۔ جی، جی۔ ہے نا؟ تو آ جغرافیائی باؤنڈری وال مسٹ ایں، ضروری ایں۔ دگہ یک گپے تو پرشین ءِ گپ جت۔ اے چیز بوت کن کہ یک اسٹیٹے پاورفل بیت، یک زبانے دومی قومانی سرا مسلط کنت۔ بچار، آ کہ است انو پاکستان ءِ مثال دات کنے نا۔ جی۔ اردو کسی زبان ایں، امپورٹڈ لینگویج ایں۔ بالکل۔ آئی وجہ ایں نا۔ ہاں۔ پاور کئے؟ ہما۔ بالکل۔ آ اے زبان ءَ امپوز کرتا۔ بالکل۔ بنگال پرچے پروشت؟ ہمے چیز واسطہ کہ بھائی بنگالی، ہاں، پاپولیشن گیشتر ایں۔ گیشتر۔ اردو ہما پرچے وتی زبان بکنے۔ 1954 ءَ، بالکل، پاکستان ءَ فرسٹ مارشل لا، منی مارشل لا کہ گوشن لاہور ءَ جتگ نا۔ لاہور، جی۔ فسادات شروع بوتگ۔ بالکل۔ بنگالی اردو فسادات بس مشہور ایونٹ بوتگ۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ ہمے نقطہ سرا تو بنگال تا بغاوت بوتگ۔ بالکل۔ ہما پاکستان ءَ قبول نہ کن، ہمے زبان ءَ قبول کنگا نہیں۔ ہاں۔ ہما ماتی زبانانی روچ ہوں ہمے سبب تو ایران ہمے زوراوری است۔ ایران یک زمانہ کا زبان میدی بوتا۔ بالکل۔ کہ بلوچی بوتا۔ ہاں۔ زند و پاژند بوتا۔ بالکل۔ بلوچی بوتا۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اے ٹائم چونکہ پرشینانی زور ایں۔ بالکل۔ لیکن پرشینانی زور انوگے نہیں نا۔ عرب دورا پرشینانی کا زور بوتا کہ ایران عربانی دستا شتا، بلے عربانی زبان چینج کرتا۔ چینج کرتا۔ ٹھیک ہے نا؟ ہمے علاقانی تہا تو ما، مطلب، گچکی فیملی بوتا کہ ملک بوتا، رئیس بوتا، یا دگہ ہرچنکس کہ دا بلیدی بوتا، یا احمد زئی کمرانی بوتا، رضو اللہ شاہ، ایشانی درائیں قانونی ڈاکومنٹیشن پرشین ایں۔ پرشین، بالکل۔ تو بلوچی ءَ تو ما وتی حکمران کہ بوتگاں، ماضی من نہ گوشیں، میڈیول پیریڈ ایں یا ماڈرن پیریڈ ایں، ہاں، حکمران آ وت کس ایشی کس، ایشی بارو ءَ سیریس نہ بوتگاں۔ بالکل۔ ایک اقتدار آتکگ ہم پرشین ءَ ایز اے آفیشل لینگویج۔ نوری نصیر خان یک دور ءَ ما نصیر خان نوری ءِ دور ءِ ڈاکومنٹس آں بچار، گچکی ءِ ڈاکومنٹس آں بچار، ادا بلیدی آنی ڈاکومنٹ، آ بلوچی ءَ نہ انت۔ بالکل۔ آ پرشین ءَ۔ بالکل۔ بلوچ لٹریچر ءِ سرا یک بلاہیں اثرے چمدا چہ کیت نو، پدا یک ملائی دور شروع بیت نو۔ مارکیٹ لینگویج بوتا نا۔ بالکل۔ مارکیٹ لینگویج بوتا۔ نوں تو بلوچی یکے زیمانا بو بشی سر تو کتابانا بلوچی ءَ پرچی نوشتہ نہ کنے۔ بالکل۔ اوشتا تو بلوچی ءَ مارکیٹ زبان جوڑ بکن، من کتابانا آئندہ بلوچی ءَ نوشتہ کنے۔ بالکل۔ ما قرآن ءَ چنچو مردماں بالکل 100% پاپولیشن بلوچی، بلے دراں تو بلوچی نہ وانت نہ کنا نا۔ بالکل۔ پرچہ کہ مارکیٹ زبان نہیں۔ حقیقت۔ مارکیٹ زبان، تو مارکیٹ زبان جوڑ بکنے۔ مطلب بلوچی ظاہر رائٹنگ ہم بلوچی ءَ بی، ڈاکومنٹیشن دراں بلوچی ءَ با، پدا مسئلہ ہی نہیں۔ بالکل۔ تو مارکیٹ زبان اے ٹائم اگر ایران ءَ یا علاقہ پرشین ایں، ایون امپیکٹ ءَ بچار نا، افغانستان ءِ زبان ہم پرشین ایں نا۔ بالکل۔ وہ تو پشتو مرکزی ایں، نو طالبان ءِ دور ءَ بوتا، شاید تو دری پرشین بوتا۔ پرشین بوتا، دری بوتا۔ ٹھیک ہے نا؟ پرشین، دری ہم پرشین ایں۔ بالکل۔ پرشین یک شکل ایں نا۔ بالکل۔ بلے پشتو نہ بوتا، حالانکہ 65% پاپولیشن پٹھانانی ایں۔ پٹھان۔ آئی باوجود پشتو درستانی واسطہ قابل قبول نہ بوتا، پرشین قابل قبول بوتا۔ قبول۔ تو مارکیٹ لینگویج کہ ہما بی امپوز بی۔ بالکل۔ بلوچی پرچے نہ بوتا، بلوچی زبان ہمے وتی حکمران یک ہر چیز کہ اتکا کسے امپورٹنس نہ داتا۔ بالکل۔ منت وار۔ یکے تو منا بگوش کہ انچو حکمران ایں کہ آ بلوچی ٹیکسٹ نہ ڈیولپ کرتا۔ کس نہ بوتا۔ تو نیپ ءِ دور ءَ کم باز کوشش بوت۔ کوشش تو اکبر خانی دور ہم بوتا۔ جی، جی۔ اسکولانی تہا شروع ہم بوتا، ہمے وڑے۔ بالکل۔ ٹیکسٹ تو ڈاکٹر مالک صاحب ہم جوڑ کرتا۔ بالکل۔ بلے مارکیٹ زبان آ ٹائم ءَ بی وہدے کہ سیاسی حاکمیت، سیاسی بالادستی تئی دستا۔ تئی دستا۔ تو گوشت کنے کہ انو تک نہ بوت سیاسی ہما حاکمیت کہ بلوچ ءِ دستا تنگ۔ وہدے کہ بوت ہم نہ کرتگن نا۔ جی، جی۔ مطلب، کمرانی عہد ءَ تو مزن حکومت بوتا بلوچانی۔ بالکل۔ نصیر خان تو انڈیپینڈنٹ حکمران بوتا۔ بالکل۔ پرچہ پرشین ءَ کس امپورٹنس داتا۔ جی، جی۔ درباری زبان وتی، مطلب، عام لینگویج بلوچی بوتا۔ بالکل۔ ٹھیک ہے نا، درباری، لیکن ڈاکومنٹیشن سرکاری آفیشل کی لینگویج بوتا، پرشین بوتا۔ بالکل۔ نبشتے راہبند ءِ وجہ بوت کت نہ کنا؟ شبیس دیگ نہ بوتا۔ اے افضال سیستانی سرا من کار کنگا اتوں، سیستان ہم۔ جی، جی۔ تو حمزہ ذاتی پرسنل شاعر ہم گون بوتگا نا۔ جی۔ تو من وہدے کہ وانت نا شاعری ءَ پرشین ءَ داتا۔ تو قسم اودا من وتی دل ءَ گوشتا، من گوشتا یک زمانگ ءَ اے شاعری ہم بلوچی ءَ بوتا۔ چونکہ ریٹن ہم ہچی نہ بوتا، لہذا اے پرشین ءَ ٹرانسلیٹ بوتا۔ بالکل۔ ٹیکسٹانی تہا شامل کنگ بوتا۔ بالکل۔ تو ریٹن فارم ءِ تہا بلوچی نہ ات وہدے۔ آ ماضی قدیم ءَ بوتا، اوستائی زبان کہ بوتا، ژند و پاژند۔ اے اوستائی زبان کہ زرتشت ءِ کہ آسمانی کتاب ہے نا، اے تو ژند و پاژند زبان ہے۔ پیور بلوچی ہمے بوتن۔ نقش رستم ایران ءَ ہر چنکس کہ ریٹن رسی ترا ہما چٹانانی سرا نا، میدی اور اخامنشی دور کہ حکمران آ بلوچی آ۔ آ بلوچی، آ پرشین لہجہ نہ نا، آ بلوچی۔ ما اوستا یا پہلوی زبان ءَ گوں بلوچی ءَ گوں ما نزدیکی کنیں کہ ایشانی نزدیکی ہستیں۔ کافی نزدیکی است۔ منی خیال شما کار ہم کرتا کہ حامد کرتا کہ کار کرتا ہمیں سر۔ ہمیں پاژند و بلوچی و پرشین سرا۔ بالکل۔ میر عاقل صاحب ہم کافی کار کرتے اس سرا۔ جی، جی۔ ہاں، پاژند زبان ژند و پاژند گوں کس بلوچی باز نزدیکی است۔ بالکل۔ باقی پرشین کی زبان ممکن ہے ہمیں زبان بلوچی بوتا، پرشین خود سرا قبضہ کرتا۔ بالکل۔ حقیقت۔ ٹھیک ہے نا؟ ممکن ہے ہمیں زبان بلوچی بوتا۔ بالکل۔ پرشین وہدے کہ اقتدار آتکا، ایش پرشین زبان ہے۔ پرشین و صرف فارس ءَ بوتا، فارس کہ ما گوشاں نا۔ بالکل، یک کسانے۔ فارس ءِ وجہ ءَ پرشین گوشگ بوت۔ بالکل۔ ایش سے قبیلہ بوتگا، بلوچانی ہفت مزنیں قبیلہ بوتگا۔ بالکل۔ مزنیں مستریں قبیلہ۔ ہاں۔ کسانیں کسانیں باز بوتگا۔ صرف آرین قبیلہ ہے، ہاں۔ باقی دران کہ است بلوچ بوتگا۔ ممکن ہے اے زبان بلوچانی بوتا۔ بالکل۔ پرشین وہدے اقتدار آتکا، ہمیں زبان وتی زبان جوڑ کرتا تو پرشین نام داتا۔ تو ظاہر ایک پروسیس ہے، گوستا نوں ماضی تھا، نہ ما زندگ بوتگ نہ تو ہمیں ہر چنکس کہ ہمیں ڈاکومنٹس کہ شہادت تھا نا۔ بالکل۔ اور یہ ڈاکومنٹس گوشگاں کہ نا جی یہ پرشین لینگویج بوتا۔ بالکل۔ مرچی بلوچی و پرشین بچارے انتا باز سملیرٹی استا۔ نزدیکی باز استا۔ ما وتی زبان تا وت آفس گپ جنین دیواری آ۔ منی سنگت نندوکا گوشا، بلکہ علی صاحب منا گوشا، گوشی، یار، یہ مئے زبان ہے۔ ہاں، بالکل۔ اچھا، دیواری گوں فارسی ءَ گوما چنچو ہمگرنچ گوں آ زبان ءَ گوما؟ ہم دری زبان ہے نا۔ دری زبان۔ دری زبان ہے۔ دری ءَ گوں باز نزدیکی ہے، بلوچی ءَ گوں باز نزدیکی ہے۔ علی صاحب معلوم ہے، علی صاحب تو گوشتا مئے زبان ہے، وتی منی بچک مچک کا ہے ہودا۔ بالکل۔ آنی گوں من دیواری گپ جنا۔ بالکل، ہاں۔ ہر سنگت گوشی، یا یہ وہ بلوچی ہے۔ بالکل۔ صحیح، صحیح۔ دستا ما دست گوشاں۔ ہاں۔ چپا ما چپ گوشاں، راستا ما راست گوشاں۔ بالکل۔ گنتی ہم میں ہمیش انت، یک، دو، سے، چار، پنچ، شش۔ بالکل۔ تو درائیں چیز ہمیش انت، دود و رسم درا ہمیش انت۔ شادی بیاہ رسومات، چاہے مرگ و موتگ رسومات، درا یک وڑا۔ بالکل۔ کمی ہما علاقائی حوالہ اگر فرق بہ بی، بالکل۔ باقی درا ہمیں وڑ یک چیز، زبان تقریباً زبان تا سملیرٹیز باز ہیں، پرشین گوں تو سک باز ہیں۔ بلے نون دیواری زبان کہ است، براہوئی زبان باز شاید افیکٹ کرتا، باز افیکٹ کرتا۔ انو ہما چی گوشاں فارسی ءَ، مطلب، اے توت ءَ زانے، توت درچک ءَ کہ بیت، پل فروٹ ہے۔ بالکل۔ ایشا چنڈگی ہے نا مارا۔ کم چی گوشاں؟ اڑے لٹ ءَ بیار توت ءَ بچنڈ۔ لٹ براہوئی چی یا بلوچی چی بوتا؟ ٹھیک ہے نا؟ یا براہوئی شاید بلوچی شاید دار گوشاں، لٹم گوشاں۔ لٹ۔ لٹ ءَ بیار، یہ مئے زبان نہیں۔ نہیں، بالکل۔ ما گوشاں چوب۔ چوب، بالکل۔ چوب ءَ بیار۔ چوب۔ بالکل صحیح۔ تو ہما گوشاں لٹ ءَ بیار، توت ءَ بچنڈ۔ توت ءَ بچنڈ۔ یہ بچنڈ ہم مئے نہیں۔ بالکل۔ تو یہ وڑی افیکٹڈ باز بوتا، باز اثر، براہوئی زبان ءِ اثر ہمیں زبان ءِ سرا کپتا۔ بالکل۔ اور ہمیں زبان انو باز محدود بوتا، یہ اونلی مستونگ کے تہا گوشگ بی یا کرانی سید، سید فیملیز ہستا، ہاں گوشن۔ لیکن تقریباً ما کلات ختم بوتا، یہ زبان ٹرائبز موجود ہیں، بالکل۔ اب براہوئی گپ جنا۔ بالکل سر۔ خضدار موجود ہیں، اب براہوئی گپ جنا۔ خاران ہستن، اب براہوئی گپ جنا۔ یا بلوچی گپ جنا۔ خاران وان تقریباً درا ایران کی کپتگا، اب بلوچی گپ جنا۔ بالکل۔ ایران اشرا گوشن دیواری۔ دیواری۔ قومی ہستی۔ دیواری۔ ہاں۔ ایک زمانگے ایشانی چی بوتا، ڈاکومنٹیشن ٹوشن، وزیر دربار ہمیں ٹرائب مردم بوتا۔ بالکل۔ ہر چنکس کہ ڈاکومنٹیشن کرتا ہمیں ٹرائب مردم بوتا۔ دیوار۔ دیوار بوتا۔ جی، جی۔ آخری کہ وزیر دربار بوتا ملک اللہ بخش دیوار صاحب۔ بالکل۔ باز نواب میر احمد یار خان ءِ لہتے کتاباں ہم پبلش کرتا۔ 1985 الیکشن ہم پارٹیسپیٹ کرتا، بار زرتا، غیر جماعتی الیکشن آتا۔ شی دو زاگ بوتگ ءَ، رؤف یا کہ ناصر ہے۔ رؤف فوت بوتا، ناصر زندگ ہیں، کلات ہے، مزن زمیندار ہے۔ بالکل۔ یہ آخری وزیر دربار بوتا۔ بالکل۔ تو وزیر دربار کہ بوتا، موسٹلی شاہ ہمیں ٹرائبز را کہ چہ زرتگ ءَ اپوائنٹ کنگ بوتگ ءَ۔ باقی آخوند ماخوند کہ بوتگ کہ پوسٹزن کندھاری بوتگ، موسٹلی کندھاری بوتگ، داؤد خلجی بوتگ یا دگہ ای کندھاری بوتگ، بلے وزیر دربار کہ بوتگ، ای ہمیں کلات دیوار بوتگ۔ دیوار بوتگ۔ او ای کہ مغل گورنر ءَ کہ ادا جتگ ءَ نا کلات ءَ، جی، جی۔ ایم دیوار بوتگ، ارباب گوہرام اور ارباب شمس الدین۔ بالکل۔ نون اشی قبیلہ ءَ چی گوشن ڈوڈکی زئی۔ ہما ڈوڈی جوڑ کرتا نا۔ جی، جی۔ ہما گوں کیس ہما گورنر ءَ کشتا نا۔ بالکل۔ تو ایش فن بوتا نا، دماغ کار کتا۔ بالکل۔ گورنر قول اقرار کتا، ہچ وڑے اسلحہ استعمال نہ کنے گوں من۔ بغیر اسلحہ شما کائے، شما ہچ لٹ نہ یارے، شما سنگ نہ یارے، شما توپنگ نہ یارے، شما تیر نہ یارے، شما زہم نہ یارے۔ ہمے ڈول کائے شما ملاقات کنے، وتی مطالبہ نا پیش بکنے۔ بالکل۔ تو ارباب شمس الدین، ارباب گوہرام شمس گوشی یار، انو چون بکنیں؟ استاد تو مارا قسم داتا۔ پدا ایشانی ذہن آت، بھائی مزن ہما موٹائے نان نے، ہما شتی گوشن، چی گوشن، ڈوڈی ہما گوشن نا، یا ڈوڈی جوڑ کرتگاں، پدا اے ڈوڈی انا کس اشک کرتگاں، سک آ پدا انچو انکس مزنیں آڑتے یار، انچو سنگ کرنوی وڑا بوتا، کاکے وڑا۔ تو 50 مردم ملاقات واسطہ روگا، ہر یکے بغلا کس یک یک نان، دو دو نان جتگ ہر مردم نا۔ 100 نان۔ گوشی کہ پترتگ اودا گورنر نندوکا، گوشی بھائی اصل مسئلہ تو نہیں، گوشی نا اصل نہیں۔ بس یہ من نان را کشتگ ہم لپورتگ نے، نان گن جتگ جتگ آئی کشتگ نا۔ پدا کہ است کمبرانی میروانی آنا کہ است حکومت دے بوتا۔ جی، جی، جی۔ یہ مزنیں رول بوتا ایشانی۔ بالکل۔ اور آ زمانگا ہمیں مردمانی وجہ پدا چیز سرکاری زبان کہ بوتا، پرشین بوتا، ڈاکومنٹیشن ٹوٹل پرشین بوتا۔ بلے دربار زبان، دربار کی زبان بوتا، آ بلوچی بوتا۔ دے چیزاں جات بجن کہ ہمیں خانیٹ دورا جام درک ملک الشعراء ہے، ملک نصیر خان نوری ہے، ملک الشعراء انت۔ جام درک تو زانے بلوچی زبان ہے، چنچو مزن شاعر۔ شاعر ہے۔ ہما بیسک شاعرانی تہا۔ نیم مہدی دور ہے۔ ٹھیک ہے نا؟ تو جام درک کس نصیر خان نوری ہے، درباری شاعر بوتا، ملک الشعراء بوتا۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ تو مارکیٹ زبان بوت کہ ضروری ہے۔ پدا تو بچار کہ بلوچی زبان چنچو دیما رو۔ اگر مارکیٹ زبان تو جوڑ بھی بھی۔ بالکل۔ منت وار سر۔